ما شاء الله، جزاك الله. ده حضرت خواجہ پیر سباق بابا جی نور اللہ تعالی مرقدہ قول مبارک تے چے ده انبیاء علیہ السلام وارثان ہغا علمان دی چا چی ظاہری و باطنی دوار علوم حاصل کری. اوز خاص کوم شاہد اللہ شاہد او سہیل شاہ سائل تا چیغی را چی وخبل مختصر حضیر ربی او د پیر سباق بابا جی ډیر بی حد خلے دے مرشان زلی دلے دے دے کامل ولی د پاک ربی الہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا پھر سباق بابا جی ڈیر بے حد خوئے دے مرشان زلی دے دے کامل ولی پاک ربی الہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا نچی لسلم درودونا دی دسواہم برکتونا نچی لسلم درودونا دا دسواہم دی برکتونا محفل بی مثل بی مثال دے پراوری گی رحمتونا دی بختور دی بختور چی ورلا چا تشریف روڑ لے دے مرشان زلی دے دے کامل ولی پاک بلاہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا دبیر سباب بابا جی ڈیر بے حد خلے دے مرشان زلی دے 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 کامل ولی دا پاک بلاہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا تک جوڑا مگر سادا دسرو گلنو باغ چالا اوہ دل تاکی جوڑا مگر سادا دسرو گلنو باغ چالا لیلا قد سیرا بھی گی دفیز نڈت یو چھنا دا دفیز نڈت یو چھنا دا دستار بندی دا دستار بندی دا ہر طالب ناز ولے دے مر پشاویر خوڑے دے دے کامل ولی نا پاک ربی الہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا دفیر سباق بابا جی ڈیر جات ناز ولے دے مرشان زلی دلے دے دے کامل ولی دا پاک ربی الہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا او صاحب پابند شریعاتو مدام پابند طریقاتو اوہ صاحب پابند شریعاتو مدام پابند طریقاتو شاہد اللہ شاہد دعوائی دوائی زند کراماتو او دوائی زند کراماتو بیش میرا خلقو کرامت دویل دلے دے مرشان زلی دلے دے دے کامل ولی دا پاک ربی الہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا صاحب جانشین دے دا ہر مورد دزل تسکین دے اللہ دی عمر دراز ورکی آمین کاری صاحب جانشین دے دہر مورد دزڑ تسکین دے اللہ دی عمر دراز ورکی
دغم سوال درغ متین دے دغم سوال درغ متین دے آج زی سرا پا آج زی ملاس درب در کی نولے دے نوشا زلی دلے دے دیتا مولی دا پاک بلاہی پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا پاک اللہ دی تلری خوشالا